هاڻي ڏس نه هن کي پهريان آئون ٿو فون ڪريان. ها. پوء وري تون فون ڪر. ها. خبر پئي نه ته محبت ڪنهن سان پئي ڪري. ڀلي ڀلي ها تون ها ڀلي ڀلي. مون سان سچي تون هتي تيل گسائي گسائي مري ويندي لاش به ائين ڪيڏي مهل ڦليلي موري تي پيو هوندئي. ڏس نه ڏسون ٿا محبت ڪري ٿي جا نه. ڇا ته اکيون اٿس. واهه بيلنس اٿئي. ها. تون سدائين کوٽل کاڌو. مون پيڪيج ڪرايو پيڪيج منهنجو. ڪونه کڻندي، سوال ئي نٿو پيدا ٿئي کڻي. السلام عليڪم خوش آهين ٻيو خير آ ٻيو خوش آهين ٻيو خير الحمدلله دعا آهي تنهنجي بس مون چيو جانيء سان ڳالهايان مان مريو ٿو وڃان سيارو لڳو پيو آ. ها؟ نه نه ائين ڪيئن هوندو؟ ها؟ طبيعت تنهنجي خراب آ. بابا ائين ڪر نه تون قاسم آباد ۾ اچ توکي آئون علاج ڪرايان. توکي آئون هينئر ئي ٿو علاج ٿو ڪرايان. ها نه؟ نه جاني ڏس نه پوء معنيٰ مون کي ته بيمار ٿيو وڃان نه آئون جڏهن تنهنجي طبيعت ڏس نه بابو منهنجو ته توکان سوا عشق آ نه مون کي ته توسان سچي محبت اٿئي قرآن مون کي توسان الاهي عشق آهي ها تون مون سان محبت ڪرين ٿي نه ها ها بس I love you two جاني آء لو ها I missed you I missed you جاني آئون توکي الاهي توکي ياد ڪريان ٿو پوء توکي آئون ياد ڪريو جاني پوء ڏس قرآن آئون چوان ٿو مل نه مون سان مل ڏس ها نه ائين ڪر تون اسپتال جو بهانو ڪري تون اسپتال ۾ اچ آئون به اتي بيمار ٿي پڄي ويندس. ڀلي سڙڻ وارا ڀلي سڙن پنهنجي ياري ڏسي سڙڻ وارا خاڪ ٿي ويندا. مون کي محبت آهي آهي مون کي عشق آهي مريو ٿو وڃان قرآن هاڻي ته. ٻڌ ٻه منٽ ويڊيو ڪال تي اچ ڏس ڏس منهنجي دل چوي ٿي آئون پنهنجي جانيء کي ڏس الاهي ڏينهن من ائين ڳالهايو آ منهنجي دل چوي ٿي ته آئون ختم ڪر بيلنس ختم ٿي ويندئي هاڻي بس نه نه اهو ٻيو آ اهو ٻيو آ. آئون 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 آهيان. فون ڪٽي ڇڏيائين تون به وري يار ڏسئي نه هاڻ خبر پئي نه. منهنجو آواز ٻڌائي ته هن کي به چوتيو ڪريان ها اهي ڪنديون آهن شهر شهر جون جيڪي مايون هونديون آهن نه فقير غريب هي هو انهن کي مڙئي روح راضي ڪنديون آهن. تون ڪريس تون آئون ڪريان آئون ڪريان ٿو. ڪر فون ڪر ته خبر پئي نه. آئون هينئر ڪريان ٿو. هل سڄي خبر پئجي ويندي ڪٿي خبر. خبر پوندي نه مون سان ته ان کي عشق ٿي ويو آهي معنيٰ جيئن. ليلا جيئن عشق ۾ هئي نه مجنيلا تيئن مون سان عشق. ڀونڪ بند ڪندي. السلام عليڪم جي جي جانو ها هاڻي اٿيا آهيون فريش ٿيا آهيون ناشتو واشتو ڪيو ها ها گڊ مارننگ جو ميسيج مون پڙهيو طبيعت طبيعت الحمدلله صحيح ہے طبيعت صحيح ہے منهنجي طبيعت يار مون کي ٿورو توکان هڪڙي ڳالهه پڇڻي هئي. ها. نه اهڙي ضروري ته ڪونهي. همراهه هڪڙو مون کي چوتيو ڪري پيو، چئي ٿو ته ليلان سان منهنجو عشق آهي. مون چيو سوال ئي نٿو پيدا ٿئي، اسان جو 2007 کان وٺي واسطو آهي. همراهه آهي موالي اسان جي ڳوٺ جو، مرچو موالي ڪري چوندا آهن. سڄو ڏينهن ڏنڊو ڪونڊو رکيو هن. فراز سان گڏ ويٺو هوندو هوس، ثناء الله سان، لياقت سان ۽ هتي وري معنيٰ منهنجو اندر ساڙڻ لاء ته مون به عشق ڪيو. نه واقعي توکي فون ڪندو هجان. واهياتو. ها ها. نه پوء تنهنجو نمبر هن ڏي ڪيئن ويو؟ اڇا اڇا. زڪوات ڏيندي هيس هو. وڏو لعنتي مون کي ٿو چئي منهنجو هن سان عشق آهي. اڇا معنيٰ سياري جا ڪپڙا، چمپل، زڪوات. ها ها. نه نه جاني مون کي ته مون کي تو تي ڀروسو مون کي تو تي پورو ڀروسو. هي مڙئي واهياتو ماڻهو مون کي پيو معنيٰ اندر ساڙي ته منهنجو هن سان عشق. اڄڪلهه ماڻهو غريبن جو خيال ڪريو معنيٰ. غريب جي عزت ڪندينء ته هو مٿي تي چڙهي ويهي رهندو. پاڻ ته پنهنجي ليول به آهي نه، ڀت ڀت ۾ به آهي، گڏ به آهيون هڪڙي شهر جا قاسم آباد جا. نه نه ڪپڙا چمپل تون خدا ڪارڻ هن کي ڏيندي رهه. خدا ڪارڻ ڏيندي رهيس ان ۾ ڪونهي. ان ۾ الله اجر ڏيندو، الله اجر ڏيندو توکي به ڏيندو مون کي به ڏيندو. اصل ۾ آهي هو موجب پاڙي جو. ها ها. ها ها پراڻا ڪپڙا ٻيا 150 ها اهو ڀنگ جو خرچو وٺندو نه نه مون کي تو تي ڀروسو پنهنجو خيال رکجي جانو ٺيڪ آهي پنهنجو خيال رک. من ائين پئي چئي ته من مون کي من زڪوات ته پئي ڪري. پني پيو توکي مون کي ته ٻڌائين چي پنڻ ايندو اسان ڏي. پئي چئي ته من اسين من زڪوات ته پيا. ڪال رڪارڊ چوين ته ٻڌرائين چئين پنندو اسان ڏي ڪپڙا گرم ڪپڙا ٻيا چمپل پراڻا اسان جا صاحبن جا هوندا آهن. اهي آئون ڏيندي آهيانس. 30 رپيا توکي ٽو ڏنائين؟ 30 رپيا. اڙي ڪوڙ ٿي وٺي ماما. ها محبوبه هاڻي وري ڪوڙي ٿي وئي. آئون بيلنس ٻيا به اسپتالن جا خرچا روز بيمار آ. نه تو وٽ آهي 50 رپيا هينئر کيسي ۾ اٿئي. هي پنيو سنيو ڳوٺ جا. پنيو اهو هو ئي توکي ڏي اهو مڙ مون کي پيو ٿو چتيو ڪري پنيو سنيو ڏي. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. ابا خير ته آهي اڄ وڏيرا جي اوطاق تي ويٺا آهيو ٻئي ڄڻا. مڙئي دنياداريء جون ڳالهيون، سنگت اسان جي پراڻي. اهو ڪهڙو دوست آ جنهن سان توهان جانو جانو ڪري پيا ڳالهايو؟ ها يار اها منهنجي جانو، ان سان منهنجي بي انتها محبت. منهنجي ان سان ايتري محبت انشاء الله 2022 هاڻي اسٽارٽ ٿيو نه 2022 جي 14 فيبروريء تي اسان جون دليون ملنديون شادي پيا ڪريون. پر هي نڀاڳو موالي هروڀرو وچ تي ائين ڪنڊي هڻيو ويٺو. پر هن جي دال ڪونه ڳرندي. هن جو سچو عشق مون سان آهي. هو نور ۽ نور. هن جو تخلص ئي مون نور رکيو. اکين جو نور. نور، 2022 ۾ انشاء الله هي موالي سڙندو، دنيا وارا سڙندا. 14 فيبروري تي پيار وارن جو ڏينهن ملهائيندا نه، اسان ان ڏينهن تي شادي رکي ۽ انشاء الله تعاليٰ هيئن دليون ملنديون. هيئن هيڏانهن نور، هيڏانهن آئون، هيڏانهن نور، هيڏانهن آئون. ۽ موالي پريان بصر جو ڳاڙهو لڳائيندو. ڇو اچي خوار ٿيا آهيو اڇي ڏاڙهيء ۾؟ توهان وڏن جا اهي ڪمن، فيڪ آئيڊين تي ماڻهو اوهان کي چوتيو پيا ڪن. اهو منهنجو دوست سڪندر ڦليلي موري وارو اهو اٿو. بابا آواز مٺو، تصويرون موڪلي پئي ۽ گلابي سرخي لڳل. سرخي لڳل آهي نه ۽ نونهن وڏا اهي فوٽو اهي فوٽو اهي فوٽو موڪلي پئي. موالي ڪجهه سڌرو راجا کي به سمجهاء مان اوهان سان ڪوڙ نه ٿو ڳالهايان مان توهان جو دوست آهيان. پر آئون ڪونه مڃيان ئي ڪونه ٿو نه آئون ڪيئن مڃيان ڪيئن مڃيان. ملي مان لوهه ٿي آيو يار. يار موالي تون راجا پڙهيو لکيو ماڻهو اهو به تنهنجي چڪر ۾ اچي خراب ٿي ويو. آئون مڃيان ئي ڪونه آئون يارن جو يار آهيان. ڪونه مڃيان. اها ڳالهه پنهنجي جڳهه تي پر. تصوير ڪيڏي سهڻي. سهڻي. مادوري بادوري وڃي گهر ويهه. بلڪل. بابا اها فيڪ I D اٿو سڪندر جي چئو ته ڪال ڪيانس. گهرائينس. ها ڀلي مان ڪال ڀلي ڀلي تون ڪال ڪري. گهرا گهرائينس. فون ڪيانس. گهرا گهرا. فون ٿا ڪيون. اڇا ڪرا پڌرا ٿيندا. فون ڪيان ٿو مان. ملا مڙئي تون رڳو اچي ٻه ماڻهن کي ويڙهڻ واري. مان توهان جو ڀلو ٿو سوچان. اسان جو ڀلو ٿو سوچ. مان چوان ٿو هروڀرو ڦرجو پيا هڪڙو ڇوڪرو توهان کي فيڪ I D ٺاهي. سڙي خاڪ ٿي ويو مولون پنهنجا ڊائلاگ ٻڌائي نه مون جانو کي چيم هيئن مون ڪيو نه مولون ڪو بيٺو ڪري فون ٿو ڪيان. هلو ها سڪندر ڪٿي آهين؟ اڇا ها هيڏانهن وڏيري واري اوطاق تي اچ. ٺيڪ آ اچي هروڀرو خوار ٿيا آهيو. اچي پيو هاڻي دوست ڏسجو پهچي ٿو سڪندر. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام ڀاء ڇا حال آهي؟ سائين. ڀاء ڇا حال آهي؟ ويو ادا ويو ويو. خوش آهين ٻيو خير آ ادا. نوڪر آهون نوڪر غلام الله الله جو شڪر دعائون دعائون. اوطاق تي چڪر لڳو همراهه ڏٺم وڏيري واري اوطاق تي ويٺا ها. پڇا ڪيم ابا خير مان ويٺا آهيو؟ چيائون اسان ته ائين دنيا داريء جي ڳالهه پئي ڪئي ۽ فون تي پيا ڳالهائين ها جانو ائين فلاڻو معنيٰ جيڪي ڳالهيون ٿينديون آهن پيار ۾. هن جو آواز ٻڌل ٿو لڳي مون کي. منهنجو نه آئون يارن جو يار آهيان. اسين اداڪار آهيون اسان جو ٽڪ ٽوڪ فلمون آهن نه انهيء ڪري اوهان ٻڌو هوندو. ادا مون مون وڏا اهو ئي اداڪار چيومان. آهيون وڏا اداڪار بلڪل وڏا ان ۾ ڪو شڪ وڏا اداڪار آهيون. مون چيومان ته نه بابا اهو منهنجو دوست آ سڪندر پر هي مڃين نه پيا. بابا ملئي جي ڳالهه تي مون کي يقين ئي ڪونهي. مون کي به ڪونهي. منهنجي مون کي منهنجي پنهنجي ڳالهه بابا ٻڌو. يقين ناهي نه يقين ناهي ته توهان ڪال ڪيو اتي ئي خبر پئجي ويندي. ادا لڳا ٿو. منهنجي نمبر لڳايو. ملئي روزي بند ڪئي آ. سڄو سال مون جيڪو اوهان مان ڪمايو آ نه اها مون کي خبر آ. جيڪي تون پني سني ايزي لوٽ موڪليندين نه جيڪي منهنجي دل خوش ٿيندي. اها ته مون کي خبر آ. مان تنهنجي پيڪيجن تي اڃا ڇوڪرين سان ڳالهائيندم. راجا، راجا ته انڌو کنڌو پنهنجو وڃائي ڇڏيو، سڀ پگهارون مون وٽ. راجا، مون کي نٿو لڳي اهڙو سنهڙو آواز. بابا تصديق ڪيو، ڪال ڪيوس. فون ڪريس. ڪال ڪيو، ڪال ڪيو. فون ڪريس ته پوء ڪريونس ڌوڙ ٿا اچي. تون آئين نه ته من منهنجي ته هڙ ئي چٺ ٿي وئي. فون وڄي پئي. اڙي ڇوڪريء جي فون ته ڪونهي. آپريشن لڳي. هاڻي خبر پئي. هاڻي تون ملا، هاڻي تون ملا، توسان به ڇوڪري اها ئي پئي ڳالهائي ساڳيو. وٺ پاڻ وٽ رک، ڏس. تون ملا، تون ملا. ملئي منهنجي روزيء تي لت ڏني آ نه ته 2022 سڄو خوشي سان ڪڍان. اڙي بابا بي گناهه خوار ٿيا نه. 420 420 نالي سان سيو 420. اڙي گهوڙا ڙي پوء آئون ته تباهه آهيان. هاڻي خبر پيو خوار اچي ٿيا آهيو اڇي ڏاڙهيء ۾. ملو صحيح ٿو ڳالهائي. ملو صحيح پيو چئي پر هن کي ته تو ته سڄي محنت پنهنجي هن ته تباهه ڪئي آهي نه.